منهنجا ساٿي ڪٿي آهيو؟ مون کي قيد ڪري ڇڏيو اٿن، رمضان اچي ويو آهي. حڪم ڪر سردار، اسين حاضر آهيون. شاباس منهنجا ٻچا اچي ويا. ٻڌايو رمضان اچي ويو آ، رمضان ۾ ڪهڙو ڪهڙو ڪم ڪندؤ؟ مان فروٽ کپائيندس، ايترو ته فروٽ مهانگو ڪندس جو روزا تي کائڻ لاء سڪندا. اي تون ٻڌاء تون ڇا ڪندين؟ مان کير کپائيندم، ايترو ته مهانگو ڪندس جو روزيدار وٺندا ئي ڪونه. ها تون ڇا ڪندين؟ مان قتل کپائيندس، ايڏي مهانگي ڪندس جو روزيدار هڪڙي ڳڙي به نه وٺي سگهندا. مان روزيدارن کي تنگ ڪندس، شام جو مسيت ويندا ته انهن کي پٿريون هڻندس. توهان ته ڪم صفا زبردست ڪيو آ. منهنجي لئه ڪرائي آ. توهان پنهنجي ڪم سان لڳي وڃو. گورنمينٽ توهان جو ساٿ ڏيندي. سردار اسان پنهنجي ڪم سان.